мы думаем вот как самолюбу. موخاتي كما دانا لا نسير بسيطة دمكتاني موقعنا موخانا الله مخواما تسرور كسان فاتي ونبلاك انتظار موقو وبيحتاج بسرور كسان وفاستورة غزيري في مدى الطويلة كما يخلي وزمي كما يخلي وزمي شرورة بيما خروماني بيما شرورة رومان طوار دي شجوان غمي بس عزونو باند ختم کو جون میں پغمونو باند ختم کو غم میں بس عزونو باند ختم کو جون میں پغمونو باند ختم کو ولے ونے لستان مون لیک ملاس میں پبلیرونو باند ختم کو ولے ونے لستان مون لیک ملاس میں پبلیرونو باند ختم کو صدر سے تو بخنے نا بخنے سر شیر دے چے زرا کیبا اس پہ مبارک شخ یار میں پچکونو باند ختم کو پخپل مذہب پخپل ایمان دے سڑے ہوئے یہ دادا سے دور دے پزان دے سڑے ہوئے یہ چیرے رقیب پا منز کے راشی دخمنی دے نکے چیرے رقیب راشی پا جانان دے سڑے ہوئے یہ چیرے خاص و خرشی و وریہ دے پا اتمان کے راشی ظلم بکی کی پا باران دے سڑے ہوئے یہ قسم پا خدای پا زمین خان دے سڑے نہیں رہے گی قسم پا خدای پا زمین خان دے سڑے ہوئے یہ محبت دیر سی بیخی دا اندازی روزی جگہ میں ہم دا چاہ دا نم سرا دا خلے نوزی چھے محبت دیر سی بیخی دا اندازی روزی جگہ میں ہم دا چاہ دا نم سرا دا خلے نوزی چھے زرائے روخ شو زرائے روخ شو دا واقعار مورنو کا پختانے بھی دا دیوز دا دروازے نوزی اور چھے مونگا پختانے گورے یہ وجب بخلا کے ساتھ ہو بلہا خبر ایسا کسانو تا پزلا کے ساتھ ہو ساسو دا دویش کارو پیگلا دا سرطور اگر زی مم داتا و میارس تو ماشون با بورتا کے ساتھ ہو دا دویش کارو پیگلا دا سرطور اگر زی مم داتا و کارو ماشون با بورتا کے ساتھ ہو ما کپی شخص ساتھلے ما کپی گمان ساتھلے زب مینو مدی خولی بما زان ساتھلے ما کپی شخص ساتھلے ما کپی گمان ساتھلے زب مینو مدی خولی بما زان ساتھلے اس کا پشوی مراور میں پکولے یہ علماء یہ ارمان کرے دے ما ورلا ارمان ساتھلے بغض کی نپتر برانو کی سیوارا ما ضروری ہے نپتر اقیبانو کی سیوارا چاویل بغض کی نپتر برانو کی سیوارا ما ضروری ہے نپتر اقیبانو کی سیوارا اس حالا بیماری میں دقام سر گول راگلے اس دن بیماری ممتہ ایرانو کی سیوارا اس دن بیماری میں دقام سترگو لراغلے اوز دقا بیماری مون شاعرانو کی سیوادا او دازے چھے غیارانو نخفی و میارانو نبوتس کے شاک نشم پیارانو کی سیوادا دزویے میاں چوشوا چمل نے تلاجہ کے پروت تے پلار یلا اس ہم درازلو باوسوسا کے پروت تے دزویے میاں چوشوا چمل نے تلاجہ کے پروت تے پلار یلا اس ہم درازلو باوسوسا کے پروت تے چاور طویلی دی جلک زخمی دے چاور طویلی دی چٹیر زخمی دے پلار یہ روان دے پا کسا کی غریب نیول اخکاری جوے دا روڈ پا ایکسیڈنٹ کے و بادشو اخکاری زما پا خیال باندے لدی دنیا نتل اخکاری چاور لمن تے دے ہم لا سے پا ٹریلہ کے پروت تے پلارے لہو سندر آتو پا اس وسط کے پروت تے چاور دویلی لی چھ لگ زخمی لے چاور دویلی لی چھ دیر زخمی لے چھ زا زیڑا زیڑا کے گا مما رنگ وحلے دے لالی میرا تپکا لپس رنگ وحلے زیڑا زیڑا کے گا مما رنگ وحلے دے لالی میرا تدوکا لپس زنگ وحلے دے طبیبا پا قلاشا ندہ دی علاج نوشو نازڑا رانا دا چاہ دستر کو جنگ وحلے دے جما پوہینو غشو پمائے زان ناغت کو مگے یارانو جسکر سے دے تو دے شکونا چھے کشائری خوالے یاری ہوگا خبر بچے کشائری خوالے یاری وکا خبر بشیتے کزرد اچھے مصابری وکا خبر بشیتے زہر پلس بجے راپا سے انتے پیسا خبر خانہ دوبے کے مزدوری وکا پلس بجے راپا سے انتے پیسا خبر خانہ دوبے کے مزدوری وکا خبر بشیتے وکا بختانہ وجنی نخیر دے دے تپوس یسوک تیزا تقوڑس پا پنجابی وکا بختانہ وجنی جو خیر دے دے تپوس یہ سوک تیزا تا قدس پا پنجابی وکا خبر بشیر دے آو شیر دے پکے جے
خونیا بچه چه در تکم و شیزر بان خفا که پخول و لاسو خود یاری وقتا زمیر خلق خودی او پیجنی چر تا بما خو شایری وقتا منم پیادونو خود حد کرده ده زمان دزرو پا پرهارونو خود تا کافر لور زده بیو بک حیران پا تکرم تا کافر لور پا تصویرونو خود حد کرده خدا دا سپینی سپینی گوته تور غمه دا پاسه ده یوی پیغ لی پلاسونو خوده حد کرده ده تا اللہ کور ده سمر خده خسوب منز لنه دی کنه باچا پا جمعاتو ده خوده اللہ کور ده سمر خده خسوب منز لنه دی کنه باچا پا جمعاتو نو خوده حد کرده ده مون بختانه خو پا کسرم بلگن مون بختانه خو پا کسرم تفیران رو باسو ده دوگه پا بلگنو خوده تو شیر تنور ویما چه عشق لیونیشی سڑے دا سیشی سم دبل دفلیشی سڑے دا سیشی بیاد زڑا پر ہر سڑی کی رامست تیری سوک پر نورت لیشی سڑے دا سیشی کھولی لکمار دیوال تننو زیبیائی سوک لی دیشی سڑے دا سیشی دا لیونی ندے روخ سڑے دی لاورک چه دلالیشی سڑے دا سیشی ما زلیل ارمان قبر توس پارو بیاسر ترات لیشی سڑے دا سیشی دیوالی